با نام خداوند بخشنده و به نهایت مهربان. دوستان و برادران عزیز، الحمدلله ساق سلامتیم و الحمدلله سربلندیم و الحمدلله موفقیم. الله مهربان زندانیان را آزادی و الله مهربان بیماران را شفا نصیب گردانه. خب آمین. برادر عزیز، اپا و خواهرا، یک شیطانه یک چند قپس من یک لیستوش نشان داده بودم. خواستم که امروز با دلیل با دکزت گفتی خودش چی خیلی گفتی؟ فکت و حجت و رقم و دلیل مهر پیچت قطی میزنم مهر پیچت قطی دکزت کنم که این شیطانه. برادر عزیز، اپا و خواهرا، این خدازده بیناموس میبرویه ویدیو میکنه، ویدیوی دروغ میکنه. بجایی که از مردم بخشش پرسه، بجایی که از خلق بخشش پرسه، بجایی که پول مردم بر بگردونه، برعکس بیناموسی عید زیاد نمیشوه، بیناموسی عید بد و بدتر نمیشوه. این بیناموس همون بیناموسی هسته که وقتی که ای تاجیکستان روسیه آوردنشه اولین کاری کرد پشتی ماشینیکا را گرفت. اینا همه میدونه. به همین خیلی هسته آخری ویدیو دا گپ میزنم که چی گپ بود. برادر عزیز، اپا و خواهرا، وقتی که این ماشینی که من برآورده بودم گفته بودم که این شیطانه. مردم کلانسال گفته کمتر دیگه خیلی فکر کرد. مردم وقتی که همه را در نظر ندارم، مردم آدمایی که همین را دستگیری کردن پیتوخا، اینا که ضررش به مردم رسید، اینا که حاضی ضررش در مردم رسید، اگه کن ننگ و ناموس شما وجدان شما همون وقت برو اومدین پشتی نمی پیرخه را گرفتین کو حاضی برو این گپ زنین کو مردم هم میلیون ها سوزان. با والله قسم آدمایی که ما در زنگ زدگی ای همه پلی کلانش 420,000 ای همه پلی کلان 420,000 در بازی کمی پدر لعنت رکلام کردگی 420,000 موندگی. کی جواب میتا؟ کی دکنوش تورسیک نداره. ای خبری ای پیتر اومد، در اون پیتر یک کنکشال گشت اونجا پیتوخ. ما برادرای عزیز، اپا و خواهرا، در یگان ویدیوم در حیاتم تیار شده برآمده گپ زدگی نیستم و من نمیتونم خیلی تیار شده گپ زده. من وقتی که همین با احساسات دمیشم، وقتی که گپ میزنم همون علمو میکنه، وقتی قهر میکنه که وقتی حق گپ میزنی نامردم میگن نه دروغه، من قهر میکنه. من برای شیطان بودن این اثبات میکنم، دکزت میکنم که این شیطانه. زبسی لعنتی رمون چو تلفن رو نمیبردار بچت. یک تا دیگه برادر فخریدین یک وقت به دیوانگی دختر است تلفنتون رو نمیبردارن. تلفن رو ما ابرشن رو میکنم، تلفن هر شما رو میمون تلفن رو بردارن. تلفن ما گفته هستیم که تا حاضر برای بازی استارت ما جواب کردیم تا حاضر تلفنم جوش میشه و یا اکومولاتور دیگه باوجود وای کردگیم. آخه شما چی خیلی میکنین؟ بمونین گپ زنین، مردم تماشا میکنه. مردم ترا که تماشا کرد فکرش بیان میکنه. گوش کردین؟ خب شما باور دارین که همین پیرخر ما در زنگ زدگی های شما باور دارین؟ من زبیسا. خب مرا شناختی؟ من نمیشناسم مثلا. خب تو مرا زنگ زدگی یگان بار آخرین بار کی زنگ زده بودی مرا؟ آخرین بار؟ آخرین بار همون زنگ زدی گفتی که وای نکن و مرا نگی کو. خب این 2022 سال بود آخرین بار، правильно؟ در تاجیکستان بودی و هم خیلی خب گوش کردین برادر عزیز؟ یعنی که این پیرخر ما در زنگ زدگی نیست، این روش سیاه کرد در ویدیو برآمد گپ زد گفت که من زنگش بزنم تلفنای ما را نمیبرداره. شما دیدین که یا بار دیگه میام جمونش دیدین که اینا من زنگ زده استم تلفنای ما را جواب نمیده و دیدین که یگان پرپوشتی ای طرفی او هم اومدگی نیست در ما. آخرین بار 2022 این حرامزاده من زنگ زدگیم و برای چی زنگ زدگیم؟ وقتی در تاجیکستان بود کونشم میخوروندک، این برای زانوم میشکید، این برای زانوم میشکید. وقتی که دور بودم هر چی از زانوی من فکر کرده میشکون خچا 10 بار زنگ زدگی بودم، التماس کرده بودم که صورتی مرا در بالای کاورات نمان، عینومی ما گپ نزن، درباره ما ویدیو نکن. میبرمد گپی راست و دروغ و شیطانی و نمی خیلی گپ میزد. как будто وطن دوست
حرامزاد قیمار میبره رکلام میکنم. تو چیزی که میدونی حرامه تو پود بلاوی گوره رسیده الله خورد کنه که میبری که مردم کمتر جانش بدم پیرخر. آخه تو با خودت میدونی که حرامه خودت میدونی دروغه کجا میبروی که مردم دعوت میکنی با بازی. یعنی برادرای عزیز فهمیدین که این شیطانی کرد این ما زنگ زدگی نیست. همین زنگم من خودم زنگش زدم. زنگ زدم تلفنش کشتگی ایبان 2 ساعت گذشت با زنگ زدم بعد تلفنش آورداشت. تلفن گوداگ رفت تلفنش آورداشت. گوش کردین چی میگم برادرای عزیز اپا و خوارو مسئله ای که گفته کک بوده این پیرخر قطعی بابا جان مرا زنگ زدین گفتن کروچه بیاین وا بخورین من وا نخوردم کک بوده در اصل این گپ دروغه این گپ اساس نداره من گپ همین حرامه و دعوت کردن در پراسپکت میر با بابا جان 88 بابا جان 88 که ای مردم ما این میگه بچه‌ت در فوت سیتی های این میگه بیا رو پرو گپ زنیم. گوش کردین اگه برادر عزیز همین گپ اساس نداره در کازا چه گوش کنین منوشیرا گوش کن بگذار گپی تو سوالی من جواب بده که تو در کجا قطعی بابا جان مرا فایرود کردی من نرفتم در کجا تو مرا زنگ زدی همین سوالی من جواب بده تو گوش کده تو سوال میتی من گوش میکنم نه اول جواب بده با سوالم تی گوش کن من تو بفهمم که من تو سوال میتی من گوش میکنم گپ میزنی من گوش میکنم وقتی که من گپ زدم من سوال دادم تو هم گوش کن خراشو خب سوالی تو همی که در کجا من تو را گفتم در کجا من تو را گفتم من در پراسپکت میر در همو هجومه برو اومدیم همونجا قطعی بابا جان 88 ما ابرشنی کردیم تو دیت تو دنه تمام مردمی که دعواگو دا ابرشنی کردیم که ای برادر ما این میجدیم کدومی که ما قرض داریم کدوم نمیفهمو ویدیو هست کدوم چیزایی که نفهمای چیزی که بین ما و یا هستن بیا وایکنی بیا اینجا سوال جواب کنیم این شخصا به تو داخل داشت خب گوش کنین نه اگر که شخصا به ما داخل داشته باشه من یکمش ویدیو شما را واپس تماشا میکنم یکمش و دیگه‌مش که یمینو ایمان و مایکوفر گفتم من واپس ویدیو شما را تماشا گوش کن من ویدیو شما را واپس تماشا میکنم یکمش دیگه‌مش که وقتی مرد بچه وقتی مومن وقتی مسلمان وقتی یک شخصی که خیلی دلیر شجاع وقتی عینن گپ بزنه عین ناموس گپ میزنه خیلی رنگی ماوره نام گرفته میبره گپ میزنه نمیوگ نمیتا شما یک فعل زنانه واره استفاده کرده این میگویی که این مینادت داخل داشت یعنی که ویدیوی تو و بابا جان دما داخل داشت میخیل یمینو شخصا که همین تو خود بخیر رای کنی تو گپ تا گپ با ما گپ خراشو شخصا من این خیلی ویدیو ابرشنی را به خودم نمیپذیرم قبول نمیکنم تا وقتی که نامی مرا نگیرن من این چیز گپ نمیزنم برای که ده ها بلوگری که میبروین گپ میزنن زنگشون میزنم اکا میگه این مینت دمی چیز داخل دقیقم یگم کسات سنا داره خب گوش کردیم برادر عزیز یعنی که برادرای عزیز این پیرخر مرا زنگ نزده این پیرخر مرا فایرود کردگی نیست یگم جو یگم گپ یگم کار نبود خب یک گپ همین حرامزاده یا برو دیگه ما ترانسپورت میکشیم کنتگی تا اگجو معلومه اون همونجایی که گم میزنی کو در یوتیوب گم میزنی مرا درونی علاو دا مونده من نگاه کننده کنتشه او سا کنشه میگردونه خیلی کنشه خیلی میگردونه که خبر نورشه گم میزنه و دلیر افسر من خیلی کردگی نور کردگی دلیر افسر میدونه ولی همین و میکنم گم میزنه بعد کنشه ایسا میگردونه کنشه نشون میده کنتشی ده گلوبوشی ده بس مایلش خب اگر که گفتگی تو اگر ما باشم значит این هر دم اوتا و چطایا هر دی همیام همو خیلی هم کنتی هم این گشتانی اوتا تای نه اوتا و چط نگاه که значит یا کنتی هم ها یا کنتی هم значит آخه وقتی که پیش ای گپ زدن باید فکر کردن نرکنه که چی گپ زدی کی را گپ زدی و برای چی گفته ای برای گپی زدگی گفته که جواب میتی که گفته که برای گپی زدگیم جواب میتونم خلاص ما اوورینم که گفته همین گپ میزنم ما اوورینم برای همین گپ زده ایسم اوورینم فتنه انداز میگوی فتنه انداز توی فتنه انداز میگوی گفته که نیست مسکا دگون بچهای دستاینی همین را
ҷавоб бута барои гапош дигар гап зади, фитна андохти, ва гапо тамимону фитна андохтӣ. Бачаҳои дастоини ҳеҷ вақт пишти ти муханаса намегиранд ва пишти ту муханас ҳеҷ вақт қати як ҷавонмард баҳс намекунанд. ҳеҷ вақт ина фаромӯш накун. ман да гапам ҷавоб метам, ту бесоҳиб ки ҳастӣ, ба ҳамин хотир ягон кас ай пишти ту намехеза, қати як шермард гап намезана. Дар Москва бачаҳои дастоини мешиносанд, медонанд ма ки чӣ хел бачаям, яъне ки алҳамдулиллоҳ дар ҳаётам ягонташа зарар расондагӣ нестам ва алҳамдулиллоҳ қатишон мисли акаву додар рафт омад дорам. ҳамун бачаҳое ки дастоине ки ту муроҷиат кардастӣ. ман медонам чандин касоро ҳатто занг зади интересоват кардӣ, гуфтанд ки ту муханас, ту худат айби худай. ҳамин мардум гӯш кунед, бародарои азиз, ҳамин мисол як кунти шумо дар занг бизана, бигарда ки ҳамин хел проблемае, бибурем пишти мара бигирен, шумо мерен мекунен, конечно не ҳамин хел аст. ан ҳамин кунтиам анамо аҳвол омад, пишти ҳаминам нагирифтам. ба ҳамин хотир ман ба ту мегум, бобои мошеннико, бобои шайтон, ман ба ту мегум ки кунта дар ҳар ҷо накаш. ту мегарди мегӯӣ ки ман ҷанга дидам, ман ихелира дидам, ман ухелира дидам, бо чизое ки бо ма дидагим ту дидагӣ нестӣ. фаҳмидӣ? ту ҳаромзод омадӣ, ай дуюнамо кирмак пирмакат омадӣ, дар дуруни мошенникои чиста задӣ, камтар то додан, сарта ихелӣ кардан, гаранга кардан, буромадӣ ранги ҳамо рафтор кеси, не ки ҳамвоам ку истини лисота фаҳмидан, дин нахӯед кардан, айбашон сурд кардан, ку ту дабари ҳамво нестӣ. барои чӣ? барое ки уже лицои тура ту худа лицои худа нишон додӣ вода. хуб, бародарои азиз, апаву хоҳаро, ман мехоҳам ки боз як далели дигаре ки ин ҳаромзод ҳамун бозие ки реклама кард, мон бози реклама кардиша бо бози айни замон бисёриҳо ай декодема чек сухтан кард. ҳама тоҷикистонда будам ку докодема гуфта, ҳама пашми танашон мехеза, докодема вай мекунад. охи гӯш ку, докодема чӣ буд? Докодема ранги як пирамида буд, рафтам вай. Ҳеҷ набуд. буд охи, вай рафт, худшон даже худшон ҳамо эътироф карданд ки ҳамин омад ба қуллаи баланд расид. Баша, ин кора як ҷода медуру кор мекунӣ. оли гуфти раис нав делав дафтара туғрӣ карда, нав печаду муҳру печат туғрӣ кардаги, охи айгиҷо шумо мегӯед охириш чия? ҳама чиз охир дора, ҳамин дунёрам худш охир дора. Не ки охи то ҳозир ҳастем, агар мо як кор кунем ку хеле шумо кӯтаҳфикр нашен, мисол як кӯтаҳандеша нашен, бояд бикунем. ира кардан дар кора мира фикр мекунем ки мо ҳамин айру интернет пул кор мекунӣ. ам масъалаи лайк монда, кида лайк мемонӣ? лайк ҷода мисол ҳамо закас мекунанд, ҳамо чизое ҳасте ки мисол як ҳайвонот. хуб, гӯш кардем, бозира реклама кардесай, таъриф кардесай, бозии шайтонира, як бозие ки дар ислом ҳам нодурустай, дар ҳамин ҷомеаи имрӯза ҳам нодурустай, дар дуняву дунявӣ ҳам дар ҳама ҷо нодурустай бозӣ. ҳамин бозие ки ҳамин пешниҳод кардесай. хуб, ман ин ҳарома савол додам ки барои чӣ медонистӣ ки ҳамун пул аз синимат кардан намешава, барои чӣ набуромадӣ дар мардум гап назадӣ ки мардум ҳамун 20 ҳазоре ки мақсад бо мемонанд оянд, ҳамво дигар намонанд, барои чӣ накардӣ? гӯш кунед. барои чӣ як бор дар ҳамун видео нагуфтӣ ки мо ҳамин қазадесем, оли ягон бор пул нагирифтем? барои чӣ нагуфтем ҳамин гапа як бор? ана ту мардак бошӣ, дар сари пули сиротам ман ҳамин гап ҷавоб метам ки вақте ки ман ай тоҷикистон билет гирифтанам омадам ку ман намедонам ки билет гирифта мара. ман ҳарчи дар ютуб мегум, чизе ки ҳаст ҳамро мегум. ман намедонам, як занак омадам ҳамуҷада гуфт ки бобо, гуфт чӣ гапа ҳамиҷа, ку бин ҳамиҷа чӣ хеле? ман гуфтам ягон сум гирифта натунистаисте. дар видео вақте реклама кардеса будӣ, дар вақти реклама гуфтӣ ки таъриф кардаги видео дозимада ҳаста куток рӯӣ кардагиянд, ҳаста имада ки таъриф кардагие ки мардума фикрош намешава, мардуми мо намешава гуфтагӣ, мақсад вай кардагида бад кардагие ки ин корда намешава, ба ӯ гуфтагия ки мешава, мекунанд дилбардорӣ кардагия ки яъни ту реклама кунӣ. барои чӣ дар ҳамун вақт миёни гапда нагуфтӣ ки не ки ҳамин пула мо натунистем гирифта, мардум пула гирифта метавонад? чӣ ҳамин гапа нагуфтӣ?
Edibek. Megum yak hafta şid ma umadım ay Tojiston umadım pul giriye sar kardım. Megum pula giriftan meşan mara megan ki tıkap ki mega. Kap ki siri ira na bro kap ki pula na ko tu pul biyor dayıca bu mu. Pula na gi pul biyor dayıca. Megum ki akalan ma $100 bigirmayım cam ki bigirman nişon tüm ki pula girifte. Yak hafta ma hamil Kina mondaka kami sira huykni. Ha. Kina mondaka sira huykni. در همیجه همش میگن سیر گوش تو همه میگن که ای برادر این پول آوردن در کار سیر اونم کلون میگه اونم کلونش اونم پاتی خشم میگه که پول میگه یعنی برای پول خودت شده حقیقتی که دیده سبودی نبرومدی مردم دا گپ نزدی همین خیل حقیقت مگرم پول بگیری با گپ زنی مردم دا کوخی اوکی چیکار شما وقتی که گوش که برای $1000 خودت برای $2000 خودت مردم 50-100 هزار دلار سوخته سای چه فکری او را نمیکنی و فکری خطا کردی خوش کردیم چی بگم یعنی کی نگاه کنین میگه کی ما میگه اول خودم میگرفتم میگه بعد میگفتم میگه شما گوش کردین برادرای عزیز اگر کی اوزی بسیار آدما میگردن میگن گپا بریده موندستین در کار شوه من خطی همین اول تا آخر چی گپ زدگیم 20 نیم ساعت گپ زدگیم ده شاید در ویدیوی آینده اگر بسیار طلب کنین اول تا آخر میمونم که من یگان گپ ایلوه یا یگان گپ زیادی نه دکازه دلیل قطعی خوش رو میمونم به یگان گپ زیادی برادرای عزیز یعنی که خدا زده بیمان برای منفعت خودش من شما میلیون ها بار گفتم که بعضا بلوگرها برای رکلام زناشون کدام روز میبرن رکلام میکنن میگردن میگن که این خیلی و خیلی این حرامزاد ای همون حرامزادایی که پولش کی نمونه یگان کار نمیکنه برای فایدهش برای منفعتش یعنی که میگه تو منفعت من نگیرم کاری رکلام کردگیش پولش نگیره نمیبرومد نمیگفته وقتی که فریب شید دروغ شید مردم با پاخ است بعد برومد با دهنش گپ زد حاضی هم استینی گپا را گپ زدگی نیست گپای همه گپا را گپ زدگی نیست حاضی هم گپ زدگی نیست حاضی هم گپ زدگی نیست خیر شما اگه فهمیدین که این برای مال دنیایی کدام روز همون کنشامه برورامت یا پیرخر این پیرخر شیطان انا ایرا میگم ریالی ماشینی که نمری 3 انا میای یکم دیم معلومه دیم علاقه برو آردگیم یکم موندگه کم ترکی دیگه وقت در کاره برای یکم دلیل را آیسا جمع کردیستم آیسا برای ماشینی که نمری 1 خچه بسیار دلسوز و غمخوار میگیره مردم عزیزم میگه خیلی گپ میزنه و ماشینی که نمره 1 گایو ولی تو حاضر یگان بار ویدیوش کردگی نیستم نه که من دلایلی گرفته هستم که من مردم را پیشنهاد کنم که دهنشون بکنه بگه که دیستیتینا بایگری لعنتی ای پشتی همه مقصد همین مردم مهاجر شیطانی و بخچه وطن دوستی دم میگیره و خچه دیگر روش سیاه این پیرخره در نظر داریم پیرخره میگیم که پیرخره یعنی که شیطانیش الان معلوم شد که این شیطان های برای این شیطان دیگه گپ هم نمونده که گپ زنیم و برای برادرای مهاجر و برای برادرایی که همون یوشین جوانین الحمدلله 30 سال مودین مثال ایمو کمتر یوشترین مراجعت ما به شما برادرای عزیز شما به هر یک خر و خوتیک به هر یک گوسپند بز به هر یک حرامزاده ها باور نکنین میبینین کسان بروکشون سبحان الله در روده باور میکنه میگه نه значит обруи зур значит авторитети боло касун бурук шида галастурук зада дар равда ҳар чизе дорен пешниҳодш мекунен субҳаналлоҳ бародари азиз ай касун бурук ҳамин ифлос за ҳамун киртаи арақ кардагии ту беҳтару хубтару хуштуртар ба валлоҳи қасам ба чӣ хотир ҳамин қанон мехӯри ҳалол мехӯри беминнат мехӯри мисли шоҳ зиндагӣ дорӣ ҳамин қаноне ки мехӯри нони ҳалол برای که نانی حلال میخری این لعنتی نمی قدر با گفت اینا با گفت اینی حرامزادا اینی هر حرامزاد 70 میلیون دلار گرفته رفته که گروه بای بدای خیلی پولی کنکریتی نگرفت رفت چانس میباشه که گرفت پول خود رفت زندگیش نمیخواد گذروندن میتونه نه که ان شاء الله دست میغلطن دست که غلطیدن ما من شخصا یک چشمه نمی سه آدمی که من از زن زدگی من سه آدم جوابی خوب دادم گفتم شما چیکار کنن
ای بلو همیو زیاله نکرین همیو ای پشتی همیو گفته این ای پشتی همی حرامزاد گفت همی بای قند گفت ای پشتی همی برین زیاله نکرین برین چورا شبینن تون بر بگردونا خیلی این ماشینی که اوجی در ماشینی که خوشه ساوچاستین که یگان جای شک شبه نیست برادرای عزیز یک کس برادرتون میگه یک کس اکاتون میگه یک کس اکاجانتون میگه یک کس کسمبروک میپشه در باور نکنین این شیطانا به همه را شما را پولتون میدزدن غارت میکنن یا یک خدا زدن یا ماشینی کن یک چیز دیگر را فراموش نکنم یک گپ دیگر را میخوام بگم اولی حرامزادی کونلیسه که یک بار دیگه ضبط شما بر پروتی مچید خیسم بچه تو بیان نگم من بر مچید رفتم آشکار کردم قسم نمیخورم همین بابا جان 88 ما بودم خودش بود خدای تعالی بود در درون ماشین گفتم که بابا جان روی اکران میبرونم اگر یک گناه تا بیام روی اکران میبرونم گفتمش که تو را میگن که خونه را ایپل همجا خریدی ترمز کردم اونجا قریب گریست تلفن کرد بعد گفتن که ایپل گودک پلی گرفته خونه را با چند قدیگه با کردیت گرفته این نامردو این نامحترما اول برین تحلیل کنه بگاب زنه خب یعنی که با گفتی تو این کارا بابا جان کردگی نیست یعنی که بابا جان تازه با گفتی تو هم خیلی نه که تو حرامزاد وقتی که یگان مرسی آنلاین آمادگی در تاجیکستان بودی تو قدیما دستیاز بودی من تو گفته بودم در کازاتور روی کنم ویدیو میکنی گفتی نه اکوجه دیش نمیکنم خیلی حرامزاد دیگه پا تو گفتی من در کازات میکنم که بابا جان همین کارا کردگی های منزا پیسا من در یک صورت سیم که اولش پروردگار یدی نیست خودت من کشته برآورده میتونی ای بطلاق تمام دیگه من هیچ گپ ندارم در یک صورت سیم که الله شاهده که من چریز چور در صورت بدم از همه طرفه هم ای دینی و ایمانی اسلامیش هم از طرف دینیوی شکل من نمیدونم بخدا من در سمالیات گیریه کرده اومدم تا سهر گیریه کردم اینم یک ساعت خواب کردم نکردم در اون حالت ختم زنگ زی ساعت 10 مسکو من در سیچواسیون هم که اولش پروردگار خودت نکشته میتونی همه گروز آوردیم در گردن میزدیم که در حالت من نیستم جای گپ نیست اگر خدای مسجد سپرده شود بعد این سر چوله چوی حل میشود دیگه جای گپ نیست دیگه نمیدونم اکا مسجد سومش گیجو ده بابا جان مسجد سومش در دارو ده اکا سومش در دارو ده سکلدیمو تفیتگی برای چی کارا کردی؟ اون که دیگه جای گمش کار شیدگی اکا گفت خودت گوزی همون حرکت اگه خواستی اکا حرکت من گفتم الله شایده والله بالله تالله قسمی نه گوش کردین فهمید یکو پیرخر تو پیرخری تو موچخری تو حرامزاده تو حرامخری تو یک کنتی تو یک زن طلاقی تو یک به ناموسی تو فهمیدی انا دکازات که بابا جون خودگی اگر که بو دکازه در کار باشه بو میمونم بابا جون یک بار دو بار سه بار اونجا بالا یک چیز برآمدی تام فهمیدی به عقل کسی تعریفت میکنه دهن تا گیز نکو زنگ بزن گپ زن بگو ویدیو ما کور کو کسی دربارت تعریفت میکنه این بینه درباره مسجد یگان زود باید تر گپ نزنه فهمیدی مرا بابا جون برای مسجد تو پیر خرگوش که اگر من نمی برآمدم گپ نمی زدم تا ها زیر ای مردم پول جمع میکردن تا ها زیر زبارو را محکم نمیکردن میرفت وقتی که من برآمدم مسجد گپ زدم سر از زبارو را محکم کردن پول برزیاد جمع بود لیکن بعدی که زبارو محکم کردن بعد او بابا جان با پول طلبید دلیل است دکازات است که بابا جان گپ زد آدمایی که من از سیاست زبر اومدن گفتم پول برزیاد جمع شدگی نکرین یوردن این گپ ما گفتم بابا جان من بو میگم تا من نمیخواستم که نمی جهازی 9 متر بگیرم لیکن ای سببی که این پیتوخاکا میبرن 9 متر میگیرن ترا تعریف میکنن من تو میدونی که من تو دشمن نیستم تو میدونی بابا جان این چیزا من تو شیشتم یعنی که صحبت کردیم یگان کمبودی نبود همین خلاص لیکن وقت که پیرخرا میبرن گپ میزنن پیش ایما باید تو زنگ بزنی گپ زنی که ای نومی ما گپ نزن نومی ما را در یگان جو یگان تد نگیری تو باید این کارا بکنی وقتی که نمیکنی یک دلیل را بردن نگیرم تو مردم لیسوی تو را بدونن تو کی بابا جون همین خیلی من میدونم این پیرخر تو دفع کردگی ای چی سببی که لیسوی است شد نشون داده شما نه که گوگوشون زنوکاشون را بگیرم بگردم برادر عزیز اپا و خوارو زبسوی آینده را اجداد کنین با دلیل
در حیاتم بیدلیل نکردم، بیدلیل گپ نمیزنم، با دلیل زبسور اجلت کنید. سلام علیکم و رحمت الله.